أصحاب لا عاد تأمنهم وتوثق بهم، احذر من أهل المصالح والخون والحثالة، توفى معاهم وتلقاهم خون كلهم، أهل الخداع والنفاق والخيسسة والعمالة، الكذب والافتراء والغدر من طبعهم، والمكر والزندقة والملعنة والنذالة، يا ليت والجمل والمعروف يطبع بهم، باعوا الصحب والصداقة لعن أبوها رجاله، قدر الأقارب يضيق الصدر من قدرهم، مسكين من ينخدع بأولاد عمه وخاله، بعض الأقارب وسط العين حطيتهم، لما اشتريتهم وباعوني وشلوا الدلالة، يا ليتهم صادقين القول يا ليتهم، ما يسلكوا في دروب النيذلة والفسالة، ما يسلكوا في دروب النيذلة والفسالة. هذه القصيدة كلمات وأداء أخوكم الشاعر والمنشد أبو تميم سند، تسجيلات أنغام يريم. أبو تميم قال كم يا سحب صاحبتهم، خانوا وباعوا الصداقة والصحاب والزمالة، أصحاب لا عاد تأمانهم وتوثق بهم، احذر من أهل المصالح والخوان والحثالة، توفى معاهم وتلقاهم خوان كلهم، أهل الخداع والنفاق والخيسسة والعمالة، الكذب والافتراء والقدر من طبعهم، والمكر والزندقة والملعنة والنذالة، يا ليت والجملة والمعروف يطبع بهم، باعوا الصحاب والصداقة لعن أبوها رجالة، قدر الأقارب يضيق الصدر من قدرهم، مسكين من يختدع بأولاد عمه وخاله، بعض الأقارب بوسط العين حطيتهم، لما اشتريتهم وباعوني وشالوا الدلالة، يا ليتهم صادقين بالقول يا ليتهم، ما يسلكوا في دروب النيذلة والفسالة، خاويتهم بالوفا والصدق خاويتهم، واليوم بعد الصلة كلين يقطع وصاله، هنيت من باع والأقراب هنيتهم، هنيت كم من منافق صورته في نعاله، سميتهم تاج فوق الراس سميتهم، ولوثوا نهر كله عذب صافي زلاله، لا لن يضروك إلا ناس حبيتهم، والخدع والمكر يهلك من دخل في حباله، عملتهم بالوفاء والطيب عاملتهم، والصدق طبعي ولكن الزبالة زبالة، يا ما لقيت المواجع والجروح منهم، كلا على الخبث والأحقاد ربى عياله، هم لي الحاسدين هم ولا غيرهم، يخالفوا نهج من جاء أمته بالرسالة، أبو الأقارب وضاعوا عندما احتجتهم، مسكين من يحسب أن الأقرباء راس ماله، فرقت من ينكروا المعروف وانفيتهم، سلالة الخيسسة يلعن أبوها سلالة، الحاسدين والخون يلعن أبو شكلهم، والقرد منهم بعين أم تشوف غزالة، وفي الأقارب ومن في روحي أفتيتهم، أشد من طعنة الظالم لحكم العدالة، أغليتهم وارخصوا سعري بأغليتهم، لسرت درب الهدى ساروا بدرب الضلالة، سمعت منهم جروح أوجاع وأبصرتهم، يحاربوني بمن قدمت روحي فداله، يا ويلهم خاينين العهد يا ويلهم، يا ويلهم من عقاب الله مولى الجلالة، يا ويلهم من يهينوا من رفع قدرهم، يا ويلهم من كلام أهل الوفا والأصالة، قولوا لقوم الحسد يا ناس قولوا لهم، لا. لن يموت من كتب له شيء حتى يناله. لن يموت من.